إلهي قلبي محجوب ونفسي معيوب وأكلي مغلوب وهواي غالب وطاعتي قليل ومعصيتي كثير. إلهي لساني مكر بالذنوب فكيف حيلتي يا ستار الوجوه يا علام الوجوه يا كاشف القلوب اغفر ذنوبنا كلها بحرمة محمد وآل محمد وصل على محمد وآل محمد صلوات سارے حضرات پر. ذکر پاک دی قبولیت واسطے سارے رل کے بلند آواز نال صلوات پڑھو. اگر محسوس نہ فرماؤ تو جڑے بچ گئے ہیں تھوڑے تھوڑے اگاں تھے آؤ تاکہ ماحول بنا ونجے مجلس صلوات بھی پڑھ دے ہو تے تھوڑا تھوڑا محمد حسین کائنات دو غریب ہے جیڑا جتھا لت ہے اتھا کٹھا نہیں جتھا کٹھا ہے اتھا دفن نہیں تھیا لہن علی جا ہوشا جی ہو رہے کسن علی جا ہو رہے دفن تھیون علی جا ہو رہے پہلے پہلے غریب نہر الکمہ دے کنارے تے لت ہے یہ تاؤن مسجد صاحب الزمان بڑھائینے پہلے پہلے غریب اتھا لت ہے تے جتھا غریب اٹھ ہے نا کبلا تقریباً ادھا میل بند ہے کنہیں سوچا ہوئے جو اے غریب ادھا میل کیتا کیویں ہے جلے غریب زین تھو زمین تے آیا نا ترائے گھنٹ تائیں غریب نہ سرچا ہے نہ حرکت کی تھی اس عمر ابن سعد کمینا اپنی فوج جس سامنے آئے دیکھا دے تھوڑے بھی چکوئے ہے ایسا جوان جڑا ونج کے حسین دا سر قلم کر کے گھناوے حسین مارا گئے لہن تو پہلے چاہے سائیں غریب ہی ہو جائے رنگ چاہے جنگ کی تھی ہے جو ہر کمینہ ڈرے ادھے نہیں حالے حسین زندہ ہے اس ظالم دا بچہ آدھے جو ڈر گئے ہو نا کہ آدھے وہ حالے حسین زندہ ہے وقت ایک میں حربہ دے سائنا وہ حربہ استعمال کرو یہ غریب زندہ نہ تو ضرور سر ویچے سی حرکت ضرور کرے سی یادنے کہڑا اس ظالم دا بچہ آدھا ایک فوج دا دستا مغواؤ انہوں کو گھوڑا تے سوار کرو انہوں دے ہتھا وچ نیزے دےو ایو فوج اللہ دستا حسین یا بہنہ دے خیم آلے پاسے گھوڑے دوڑا من تے حقل مار کے آکھن لٹ گھنو بطول دیاں دیاں دے خیم ہے حسین بطول دیاں دیاں دے خیم حسین مارا گیا ہے مختصر کرنا ٹائم کوئی نہیں کافی حضرات پڑھن والے فوج دا دستہ آیا انہا جلے ہو کر اتنا جو لڑ گھنو رسول دیاں دیاں دے خیم حسین مارا گیا ہے اے ہو کا ہر بندے سنے لیکن جی میں غریب سنے نا ایوے کہنے سنا ہون غریب ساری چاہے کونیاں دے بار غریب ٹرنا شروع کی دے تے روکے آدھان ان کمینے حیاء نوے آدھا بطول دیاں دیاں دے خیمے لڑے دے میں بسم اللہ کرا بس لہن علی جات ہوں کسن علی جات ہیں غریب بہن دا پردہ بچاون آئے دساما جو کسن علی جات ہوں غریب دفن تھیمن علی جات ہیں کیویں گئے شام غریبہ جمال کو حسین دا کمر بند یاد ہے کیڑا کمر بند او کمر بند جنا غریب مدینے جو سفر شروع کیتا جتاوی نماز دوے لویا غریب کمر بند کھول کے جمال کو دینا فرماوے نا جمال تم کمر بند چاہ گھڑ میں اللہ دی نماز پڑھنی ہے اے جمال کمینہ کمر بند چاہ کھڑو ویا ہیرے تے جوائے رات رکھے آئیں دے دل خیال آئیں جڑے ویلے میرا امام نماز تو فارغ ہو کے جمال تو کمر بند گھنن لگنا جمال دیا کے چاک پاک فرناوے نا جمال جے
جمال کمی نہ رویت کریں دے دے جڑا شام غریباں لتھیے میں کو غریب دا کمر بند یاد ہے آدے میں کمر بند لاون واسطے غریب دی لاش تے آ بیٹھا میں کمر بند لاون دا ارادہ کیتے یا غریب دا سجا تا گئے آدے میں سجا تٹائے کھبا گئے سجا تٹائے دام کھبا ویندا کھبا ٹائے دام سجا تا ویندا تے کپے میری لاش تے میری اوندھی آونا اے جڑی میرے بابے سمجھ بغیر سمجھدی نہیں جمال کمینہ دے میں ادھا گھنٹہ رہ داریاں ہن جلے میں تھکیاں ہن میں ونج کے لاشاں جو پھرنا شروع کیتا ایک ٹٹی ہوئی تلوار چا کے میں غریب دی لاش تے آیا آدھے میں غریب دے ہتھاں تے ضرباں چلاونیاں شروع کیتی ہے یا کربلا دی نگری ہل گئی ہے بہتر شہیداں دی لاشاں کب گئی ہیں اکبر دی آواز دی چاچا باز کوئی واس لگ دئی تلا آواز دے چاچا مڈا بابا دوجی وار پیا شہید اللہ لعنت اللہ علیکم